اصحابن ۾ جيڪي به راتيون لٽايون، پرهه مک تي جهومڪ جيان جي سجايون، نه پاتي اسان ڪا به مالها نه پاتي، چنبيليء وليون هر اڱڻ تي لڳايون. اها ماٺ مڪلي چئي ڏي چئي ڏي، اسان تو ۾ ڪيڏيون ڪهاڻيون لڪايون، تون اچ بڻج ڪينجهر مان بڻجان ٿو ٻيڙي، وري ڇولين ۾ سمنڊ ڪو سجايون. سڪ وارن جي تڏي تي، محبت وارن جي تڏي تي ۽ عشق وارن جي اڏي تي پهتاسين زمان خاصخيلي وٽ. پليجاڻي جي پار جو ڀلوڙ شاعر، لفظن سان کيڏندڙ ۽ سڪن کي سڳن جيان ورهائيندڙ ۽ اسان جو خوبصورت ۽ ڀلوڙ شاعر هن ئي ڳوٺ جو زمان جي ئي ڳوٺ جو گل حسن خاصخيلي اهو به اسان سان گڏ آ ۽ محبت مان جيڪي ملڻ چوندا آهن ته ملڻ جي هڪڙي سڪ هڪڙي اڪير هڪڙي چاهت اها پنڌ ڪرائيندي آ. سانگهڙ جي سرحدن مان وفا سومرو لاهوتي ارڙهين ميل کان ڪهي آيو. گلاب راء اسان جو دوست آ ڀاء اهو نئون آباد مان ڪهي آيو آ ۽ خوب ڪچهريون دوستن جون ٿيون هن، خوب ڳالهيون ٿيون هن، گل حسن سان به ٿيون هن ۽ جيڪو آ سو زمان سان به ٿيون هن ۽ آخري ان جي خواهش هئي ته ڪٿي چهرو تنهنجو به ٽنگيل هجي سو حاضر ٿياسين برداشت ڪندؤ ته انشاء الله سامهون هونداسين.